او دل هن جي ۽ منهنجي هڪ آ، دل هن جي ۽ منهنجي هڪ آ. ڇو ته هي آهي راڳ ڪوهياري. ڪوهياري ۾ هڪ ٻئي شعر ٻڌايو شاهه صاحب. سڪ نه آهي سٿري کڻ پروڙي پير. جنهن محفل ۾ شاهه صاحب ڪونهي، چندر ڪونهي، ماستر چندر ڪونهي، دادا پنجواڻي ڪونهي ته اها محفل ڪهڙي آهي؟ سڪ نه آهي سٿري، کڻ پروڙي پير. اڙي ڪسڻ ڌارا ڪير ڪري سڌ سڪڻ جي، ڀلو ميان ڇو ته. سسئيء کي سرتيون ٿيون چون ته اسان کي وٺي هل، تون پنهون کي اڪيلي ڪونه ڳولي سگهندين. هن محفل ۾ اهي ڳالهيون مون کي ياد اينديون آهن. پارو چاولا، ڏوهڙ جي کاڻ، هزارين ڏوهڙ ياد. سسئي کي سرتيون چون ٿيون اسان کي وٺي هل. سسئي ڇا ٿي چئي؟ سرتيون سجهيو سڃ، متان ڪا مون سان هلي. اڳيان پاڻي نه ٿو پٽن تي، ٻيو راهه گهڻي ٿو رڃ. او متان ڪا مري اڃ، او ٻيلي ڏي پارا تو منهنجي خان پنهل کي. اتي ڏسو پاڻي تي اڏارا ڏوراپو ڏي، ڪهڙو ڏوراپو؟ پنهل پارا تو ڏينء، توکي ٻئي هٿ ته کڻي. ڪهڙو ڏوراپو؟ سل جڙيو هجيم جڳ ۾، ڏيئي ڏاتر عمر گهڻي. منهنجا ڪاندر گهوٽ ڌڻي، او مت پانڌيئڙي تنهنجي پنڌ ۾. ڏوراپو. اجازت هجي ته مان هڪڙو اردو ۾ شعر به ياد ٿو اچي. ڏوراپو ڏسو احمد فراز شاعر. ڏسو ڏوراپو ڪهڙو سٺو ٿو لڳي اردو ۾. ڏسو ٻڌڻ جهڙو شعر اٿس. نه ته مان گهڻو ڪري سنڌ گهٽ ڳائيندو آهيان. دو دن ڀي اگر ميري سي حالت هو جائي. معلوم شب غم ڪي حقيقت هو جائي. بي جرم و خطا هم ڪو مٽاني والي، الله ڪري تجھ ڪو محبت هو جائي. دل هن جي ۽ منهنجي هڪ آ، دل هن جي ۽ منهنجي. مان هن کي وڻان، هو مون کي وڻي. اڄڪلهه ڏسو ٿا هي ريڪارڊ جيڪو آهي پتا صاحب جو 1934 جو ريڪارڊ آهي، 1934. اڄ تائين جيڪي نوان سنگر آهن انهن جي ريمڪس اهڙا ڳائن موهت هجي يا گهڻي سڀ اهڙا ان ڳائن. ڏسو ان ۾ ڪيڏو سر آ، اکر آهن. مان اڄ به ماڊرن آ. مان هن کي وڻان هو مون کي وڻي، اهڙو ناتو سڀ سان. شال بڻي. مون ته پيتو عشق جو پيالو، جنهن مون کي ڪيو متوالو. آهي عشق جو رنگ نرالو، مون ته پيتي پريم جي پڪا، ڇو ته دل هن جي منهنجي هڪ. اهڙو ناتو سڀ سان شال بڻي. منهنجو پيارو مون سان ملندو رهي. منهنجون گذرن تن ساڻ راتيون، ڪيون لڪي ڇپي پيا باتيون. پوء ٽڙن ٻنهي جون ڇاتيون، ڇو ته ٻنهي ڌرين کي ڇڪيا، دل هن جي ۽ منهنجي هڪ. مون کي شوڀا ويٺي آهي سامهون ته اهي مالهي صاحب جي هڪڙي ڳالهه ياد ٿي اچي. پنهنجي رائيٽ اپ ۾ هن لکيو آهي ته جڏهن اسان اتي هوندا هئاسين ٺارو شهر ۾، منهنجي چاچي کي هو دڪان ولي رام، اتي وڃي هو پتا صاحب جا ڪچا رڪارڊ ايندا هئا پهريون سيمپل، اهي ٻڌندا هئا، اهي پراڻيون ڪافيون. آخر ۾ ضيا پاڻ ۾ پرچي رهنداسين. ضيا پاڻ ۾ پرچي رهنداسين، اهڙو ٺاهه ڪري ٻئي ٺهنداسين، ڪي نه پيار وسان جو گهٽبو، ڪي نه پيار وسان جو گهٽبو، منهن ڪي نه ٻنهي جو مٽبو، ۽ هڪ ٻئي کان ڪي نه هٽبو، اها ڳالهه منهنجي هڪ ٽڪ آ، ڇو ته دل هن جي منهنجي هڪ آ. ڏاڍي اسان ٻنهي کي سڪ آ، ڏاڍي اسان ٻنهي کي سڪ آ، ڇو ته دل هن جي منهنجي هڪ آ، دل هن جي، دل هن جي.